ماذا طلب يوشع من الله؟ طلب إطالة نهار الجمعة، فنظر إلى الشمس وهي تغيب، قال لها أنت مأمورة وأنا مأمور، اللهم احبسها علي. استجاب الدعاء سلاح لا يقهر، استجاب الله عز وجل فأوقف الشمس في السماء. बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। मैं मोहम्मद हनीफ जालंधरी, नाज़िम आला वफ़ाक़ुल मदारिस अल अरबिया पाकिस्तान इस वक्त बात कर रहा हूँ। हम लोग उर्दून में हैं और अल्हम्दुलिल्लाह हमारे इस वक्त में पाकिस्तान और सऊदी अरब के मुमताज़ और जय्यद उलमाए किराम, बुज़ुर्ग, अकाबिर, मशाइख़ हैं और अल्हम्दुलिल्लाह 53 हैं। मैं ख़ुद इस सफ़र में हूँ, मेरा बेटा भी साथ है और ये अम्बिया अलैहिमुस्सलाम की ज़मीन है, हज़रात सहाबाए किराम रिज़वानुल्लाहि ताला अजमईन की सरज़मीन है और यहाँ बहुत मुक़द्दस मकामात हैं और ये मस्जिद अक़सा बैतुल मक़दिस के करीब का इलाक़ा है। आज हम ऐसी जगहों पर भी गए जहाँ से 12-13 किलोमीटर के फासले पर था। हसरत रही क्योंकि वहाँ तो हम जा नहीं सकते थे, लेकिन अल्हम्दुलिल्लाह आज का पूरा दिन बहुत भरपूर रहा। बड़ी ज़ियारतें हुई, दुआएँ हुई और बुज़ुर्गों के बयानात हो रहे हैं। मैं समझता हूँ ये बहुत मुबारक सफ़र है और हमारा अज़ीज़ ताहिर ख़ान भी हमारे साथ हैं। इनकी खुशनसीबी और सआदत है कि ये इस मुबारक सफ़र में उलमा के साथ हैं। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। तो ये हम पहुँच आए हैं हज़रत यूशा अलैहिस्सलाम की क़ब्र मुबारक की तरफ। या इंशाअल्लाह मग़रिब की नमाज़ भी पढ़ेंगे और उसके बाद क़ब्र मुबारक की ज़ियारत करेंगे, आपको भी ज़ियारत कराएंगे। नमाज़ तो पढ़ ली हमने, अभी नमाज के बाद ये मैं छत पर हूँ इस वक्त। नमाज के साथ मस्जिद के साथ हुजरा है, उसके छत पर हूँ। हुजरे के साथ ही क़ब्र मुबारक है, लेकिन अभी वक्त मेरे ख्याल से इसका ख़त्म हो गया, पता नहीं अब ये खोलते हैं या नहीं खोलते। ओह लगता है खोल लिया, एक मिनट अंदर जा। अल्लाह लंबी क़ब्र। تعرفوا عربي؟ الكل حضر ولا في باقي ناس؟ باقي ناس. طيب أهلا وسهلا. أنا اسمي نصر الخطيب التميمي، إمام المسجد من فلسطين، من مدينة الخليل. ما شاء الله. الهبران. تميمي نسبة إلى الصحابي تميم الداري. ما شاء الله ما شاء الله ما شاء الله. أنا لست مولودا في فلسطين، والدي في فلسطين، أنا مولود أردن. ما شاء الله ما شاء الله الحمد لله. بس يكمل العدد. نتحدث قصة نبي الله يوشع. أهلا وسهلا. السلام عليكم. حياكم الله. نصر التميمي إمام المسجد من فلسطين، من مدينة الخليل. ما شاء الله. تميمي نسبة إلى الصحابي تميم الداري رضي الله عنه. هذا الذي روى حديث آور الدجال، وهو الذي أول من سرج مسجد الرسول صلى الله عليه وسلم، وأعطاه الرسول صلى الله عليه وسلم أرضا من مدينة الخليل، فصار نسلنا من فلسطين من مدينة الخليل. ما شاء الله. طيب الآن إذا تكرمتم إخوتي الأحبة وأنتم الأفاضل وأنتم العلماء، إن سمحتوا لي أن أتحدث قليلا عن نبي الله يوشع، ولو أنني أستحي أتكلم أمام الأفاضل وأمام العلماء، ولكن إن سمحتوا لي أن أتكلم سأتكلم. لا أنتم تتكلم، نستفيد منكم. طيب أنتم البركة. حاب حدا يترجم ولا كلكم تعرفون عربي؟ نعم. طيب بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين محمد وعلى آله وصحبه أجمعين. بداية نرحب بالوجوه النيرة الطيبة، حياكم الله وميت أهلا وسهلا بالجميع. نحن بفضل الله تبارك وتعالى بجوار نبي اسمه يوشع ابن نون ابن إفرايم ابن يوسف ابن يعقوب ابن إسحاق ابن إبراهيم عليهم السلام. عاش ما يزيد 127 عاما. شوي أتكلم ولا أظني؟ شوي أتكلم. عاش 127 عاما. في القرآن الكريم
لم يذكر اسمه، لم يذكر اسمه، ولكنه ذكر في سورة نقرأها كل جمعة، هي نور المسلم من الجمعة إلى الجمعة، وأول 10 آيات، وقيل آخر 10 آيات تعصم من فتنة الدجال، ألا وهي سورة الكهف. بماذا ذكر؟ ذكر بكلمة فتى. قال تعالى: وإذ قال موسى لفتاه لا أبرح حتى أبلغ مجمع البحرين أو أمضي حقبا. يقول الحبيب سيدنا وحبيبنا وقائدنا وأستاذنا ومعلمنا محمد صلى الله عليه وسلم الفتى هو يوشع بن نون. هذا خادم موسى، هذا الذي حمل له الغذاء، الحوت المشوي الذي نسيه عند مجمع البحرين عند الصخرة. ثم انطلق موسى عليه السلام ومعه الفتى، فلما شعر موسى بالجوع طلب الغذاء منه. اسمع أخي الحبيب لقول الله عز وجل: فلما جاوزا قال لفتاه آتنا غداءنا لقد لقينا من سفرنا هذا نصبا. النصب الجوع والتعب. ماذا أجاب يوشع؟ فإني نسيت الحوت وما أنساني. ماذا فعل موسى هنا؟ هنا موسى علم أن هناك الخضر ينتظر وين؟ العبد الصالح في المكان الذي نسيه الحوت. ولذلك ماذا قال موسى؟ ذلك ما كنا نبغي. فرجع موسى عليه السلام وفتاه يوشع، وجدوا من؟ العبد الصالح الخضر، ودار الحوار المعروف المعلوم: خلق السفينة، قتل الغلام، بناء جدار. الحوت المشوي رجع إلى البحر. قال تعالى: فاتخذ سبيله في البحر سربا. قولوا سبحان الله. سبحان الله. بعد وفاة موسى عليه السلام، بعد وفاة موسى استلم قيادة بني إسرائيل نبي الله يوشع، انطلق لفتح القدس. القدس تبعد من هنا 30 كيلومتر. أسأل الله أن يفتح لنا فلسطين. إن شاء الله. 30 كيلومتر فقط من هنا. من هنا مدينة نابلس إخواني تبعد من هنا 16 كيلومتر. مدينة أريحة تبعد من هنا 20 كيلومتر. شيء يؤلم. نستطيع أن نذهب إلى باكستان ولا أستطيع أن أذهب إلى بلدي الخليج. أسأل الله عز وجل الفرج والنصر والتحرير للمسجد الأقصى وفلسطين. قولوا آمين. انطلق يوشع عليه السلام بجيشه، عبر نهر الأردن، ثم انطلق إلى أريحة. حاصر مدينة أريحة 6 شهور. لماذا؟ أريحة إخوتي أقدم مدينة في العالم، سكانها عمالقة، محصنة بسور منيع. بعد 6 شهور يوشع قال للجيش: رددوا. الله أكبر. قال الجيش: الله أكبر. فانهدم السور ففتح أريحة بكلمة الله أكبر. قولوا الله أكبر. الله أكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله وبحمده بكرة. مستعجلين ولا مش مستعجلين؟ لا مش مستعجلين. طيب، فتح أريحة ثم انطلق إلى القدس. وصل القدس يوم الجمعة عند مغيب الشمس. لم يبقى وقتا للقتال الجمعة، والسبت عيدهم بني إسرائيل. ماذا فعل يوشع؟ كيف فتح القدس؟ فعل أمرا إخوتي نحن بحاجته، وهو اللجوء إلى الله عز وجل. أنتم في سفر، دعاءكم مستجاب، الخير ينزل من السماء، بركات السماء تنزل، الدعاء مستجاب. من منا ليس له حاجة عند الله. لا تنسوا فلسطين، لا تنسوا كشمير، لا تنسوا بورما، لا تنسوا ليبيا، لا تنسوا سوريا، لا تنسوا المستضعفين المسلمين في كل مكان، لا تنسوا أنفسكم وعيالكم وأولادكم من الدعاء. أسأل الله نصرة الإسلام والمسلمين، وأن يهلك وأن يدمر كل من تآمر على ديننا وأهل ديننا. وأسأل الله أن يقضي حوائجنا ويشافي مرضانا ويرحم موتانا ويجمعنا مع النبيين ويحفظ أزواجنا وأولادنا ويبارك لنا فيهم ويجعلهم من الصالحين. ماذا طلب يوشع من الله؟ طلب إطالة نهار الجمعة. فنظر إلى الشمس وهي تغيب، قال لها: أنت مأمورة وأنا مأمور، اللهم احبسها علي. استجاب. الدعاء سلاح لا يقهر. استجاب الله عز وجل فأوقف الشمس في السماء، فأصبح نهار الجمعة طويل. قاتل
فتح القدس ثم غربت الشمس. يقول الحبيب صلى الله عليه وسلم: ما حبست الشمس لبشر إلا ليوشع ليلة فتح بيت المقدس، أو كما قال. الشمس تقف لهذا النبي، آية من آيات الله وقفت لهذا النبي، بل نقول ناموس من نواميس الكون تغير لأجل هذا النبي عليه السلام. وهذه الوجوه النيرة الطيبة جاءت تقف محبة وسلاما على هذا النبي. أسأل الله أن يجمعنا معه، بل مع حبيبنا محمد صلى الله عليه وسلم. يقال إخوتي الأحبة: هذه حجرة يوشع وهذا قبره. لماذا طويل؟ مش معروف بأي مكان من هذا القبر. هل هو هنا؟ الله أعلم. أم هنا؟ الله أعلم. أم هناك؟ الله أعلم. إذن هو ليس طويل. هذا البناء اللي شايفينه الحجر القديم عمره 600 عام من عصر العثمانيين. في الختام أسأل الله، تدعو شيخ؟ मैंने तो हजरत के हवाले से ये यहाँ के लोग लंबी खबर बनाते थे, बड़ी शख्सियत। इन्होंने ये बताया कि किसी ये मालूम नहीं कि आप यहाँ दफन हैं। हाँ चलें जी, ज़िंदगी रही तो दोबारा मिलते हैं नई वीडियो के साथ। अस्सलाम वालेकुम।